بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ شاہی تبیں گوشداروکاں، مروچی نومبر ماہ 23، 2023 سال و ہمے دابا جمادی الاول ءِ 8 تاریخ، 1444 ہجری ایں و روچ مروچی پنچ شنبے ئیگ انت۔ اے دیوان ءَ پہ شما سمبھینیت و ہڑ دنت جلیل احمد بلوچ، بزاں مئے پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت و مئے گوما تکنیکی کمکار، مئے تکنیکی کمکار دائمی ہمراہ، انجینئرنگ ہمراہ خالد سہیل بلوچ، گوما نگران انجینئر نصرت اللہ انت۔ ہمے دابا سرجمی ءَ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مئے جہد برجاہ کہ ما گوں شما ہور بہ بیں داں 3 بجہ، اگاں درمیان ءَ بجلی گڑبڑ مہ کنتیں و شمئے ہم انٹریکشن گوں ما بیتیں، ما اے نمبرانی سرا کہ نمبر ما گوشیں گوں 0852 کہ مئے ایریا کوڈ گوشگ بیتیں، 0852 411779، 411779۔ اے مئے نمبراں، اے نمبرانی توسط ءَ شما گوں ما جڑت کت کنے۔ ما بچاراں کہ یک میسجے اتک، اللہ رحم بکن، چونیں میسجے، بلے اصلاحی میسجے بوت کت کن ہم۔ 1444 نہ، 1445 ہجری۔ من 44 گوشتا، گڑا ما پہلی لوٹیں۔ 1445 ہجری انت۔ اسلامی ما جمادی الاول ءِ مروچی 8، 1445 ہجری انت۔ اصلا منی دیما ہا تو ما انگت رد وان۔ آ چیز کہ منی دیما بہ بی، باید ما اے رد مواناں، بلے چونیں رد بوتا، گڑا اشتباہی بوتا یا مسرہ وارتا، آئی واسطہ ما معذرت و پہلی لوٹیں۔ شمع مسکین گوشیں کہ 1445 ہجری انت۔ تو 44 گوشتا، جی او اصلاح کنگے، تچک کنگے، راست کنگے، منتواراں، شکر گزاراں۔ نوں ما کائیں، چو مدامی وڑا کہ ما گپ جنیں کمو یک بنگپے سرا لہتیں دانک گوشیں کہ کول یا کہ عہد و سوگند بلوچ زبان انت۔ کاری کنگ یا کاری نہ کنگ ءِ ہما عہد و پیمان یا کول کنگ انت۔ و اے عہد و پیمان و گوں ہدا بیتیں یا گوں وتا یا گوں دگریا، بلے چشیں کول ءِ پیلو کنگ پمیشکا المی انت کہ پہ بلوچا سر بروت بلے کول مروت۔ کارے کنگ و نہ کنگ ءَ ابید بلوچ گوشیت کہ اگاں ہدا چش بہ کنت، گڑا من چش کناں و چش مہ کنت، من چش کناں۔ اگاں ہدا بچے بہ دنت، اگاں فلانا کار منی دل ءِ تبا بہ بیتیں، اگاں ویل و مشکل آسان بہ بنت یا ہدا آسودگی و وشحالی یے بیاریت، گڑا یا قدرت منی دژمناناں پروش بہ دنت و گڑا بلوچ چیزے پہ ہدائے ناما قربان یا کہ ہیرات کنت انت یا انچیں کارے کہ آئی ءِ دلا شر انت یا کہ ہراب انت، ہمائی ءَ کنت۔ کول یا سوگند یا مسام گوں قدرت ءَ، گوں ہدا ءَ، گوں انسان ءَ ہما عہد انت کہ بلوچ کنت و آئی ءِ سرا اوشتوک بیت انت۔ ما بازیں کول گنداں کہ منی سانگ گوں پلانی ءَ بہ بیت، گڑا من گوں ہدا ءَ اے کول ءَ کنگاں کہ من سرجمیں شپ ءَ سجدہ ریز بیں۔ او یا کہ منی اے کار بہ بیتیں، منی کول و قرار ہمیشیں، منی کول و مسام ہمیشیں کہ من 10 روچا روچی داریں۔ و ہمے دابا بازیں کول استاں، بازیں کول و قرار استاں، یا ما وتی اے کار یا سوبین بوتوں، یا منی اے کار کہ سوبمندی ءَ گوں، بزاں شریں وڑے ءَ گوں سرجم و برجم بہ بیتیں، گڑا ما اے کارا کنیں۔ نوں مرچی ما کول ءِ بابت ءَ گپ و تران کنیں، شما ہم گوں ما جڑت کت کنے، مئے نمبر انت ہما 0852411779 ءِ سرا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ شرپمنداں، مروچی ما کول و قرار و کول و مسام ءِ بارہ ءَ گپ جنگا ایں۔ اے بابت ءَ شما ہوں وتی لیکہاں گوشے کہ کول گوں ہدا ءَ بیتیں، گوں وتی جند ءَ بیتیں۔ بالفرض ءَ جند ءِ گوما چون کول بی؟ جند ءِ گوما اے کول بیت، اللہ مکان کہ تئی مردمے کہ جنگ بی، گڑا وتی ریشاں دست جاں، ہما قبر ءِ ہاکاں زوری، وتی ریشان ءَ جنت و وتی سرا ایر کنت کہ منا اے تئی قبر ءِ ہاکانی سرے قسم ءَ، ما اے کول ءَ کنیں، قرار ءَ کنیں کہ تئی بیرا من نیلیں۔ گڑا بیت چون؟ اللہ عالم، آ زوراوریں، آ کشوک کشگ نہ بی، بلے آ وتی کول و قرار ءَ کنت۔ آ انچکیں یک نزوری بہ گندی، آ دیم ءَ وتی ہما دعوادار ءَ را نقصان بار، تاوان بار کت کنتیں۔ مڑداراں، بازیں چیز ہستن کہ آ رداں۔ گوشنت کہ ایران ءِ واجہیں زرتشت، زرتشت ءِ مذہب آ وہد ءِ درستیں مذہباں دیماتریں مذہبے ات۔ آئی ءِ فکر و زانت، نیکی و بدی و ہدا و شیطان ءِ فلسفہ ءَ آ انچو نوک ات کہ رندترا ایدگہ راجاں وتی مذہبانی بہرے جوڑ کت انت۔ یہودی کہ چہ عراق ءَ دیم پہ وتی ہما ملک ءَ شت انت، آہاں زرتشت ءِ مذہب، فکر و لیکہ گوں وتا برت انت و ایشاں کم و گیش کت و وتی کت انت و ہمے چہ یہودیاں یا عرباں چہ پیسر یا ساری ترا واجہ عیسیٰ ءَ ہم وتی مذہبی فکر و عمل ءِ بہرے جوڑ کت انت۔ نیکی و بدی ءِ دائمی و نمیرانیں جنگ ءِ فکر زرتشت ئیگ ات انت۔ شیطان و ہدایا روشنی و تہاری ءِ زانت و ہم مٹ ءِ دعواداری ءِ فکر ہم واجہیں زرتشت ئیگ ات انت کہ یہودی، عیسائی و مسلماناں وڑے نہ وڑیا زرتگ ات انت۔ قصہ دراج بی، بلے شما گوں ما جڑت کت کنئے، چونکہ کول، قرار و مسام بارہ ما گپ جنگا ایں۔ مرچاں مارا مئے بانکیں سنگینی گوہار گوش نہ دارگا ایں، چون یا ادا نہ ایں یا دزگٹ ایں۔ بانک نازش کہ مارا گوشداری چہ آپسرا، او واجہ جنید چہ شاہی تمپا کہ آئی ءِ نیمگا کمکے چو آئی ءِ بیرانی بوتا، آئی ءِ مات بیران بوتا۔ اللہ تبارک و تعالی آئی ءَ را باگیں بہشت ءَ جاگہ بدنت۔ او اے ڈولیں موت یقیناً اناگتی موت مردمارا باز توری۔ نوں اے ساعتاں بلوچ گوشی، ملکموت مستیں لیڑہے بوتیں کہ برتیں ما کورا جور بچارینتیں۔ نوں ملکموت مستیں لیڑہے بوتیں، مستیں لیڑہ ءَ را جور چارینے، جور چارینے بزاں اشتر کہ مست بی آئی را جور چارینگ بیتیں، وارینگ بیتیں۔ آ کہ جورا دپ جن گڑا اشتر مری۔ جور سکیں تہلیں، سکیں زہریلیں یک درچکے، آئی ءِ جلوہ ناکی، براہداری، ڈولداری تو ہستیں، بلے بلوچی راجی پل ہم ہمے جور ایں۔ باز گوشی نا، گواڑخ ایں کہ سارتیں جاگہاں رودی، چو کہ شال کوئٹہ ءَ، ہمانگو اے درکیتیں مئے ملکی نہ ایں، آئی را بو نیستیں۔ و ہمے دابا جورا را ہم بو نیستیں، بلے جور باز براہداریں و جلوہ ناکیں پل جاں و باز خوبصورت و براہداریں و آئی پل ءِ توکا خوبصورتی ءَ بچار، بلے آئی جند ءِ تہا اے خوبصورتی ءَ تو نہ گندے۔ آئی توکا زہر، زہریلیں چیز سک باز ایں۔ باز گوشاں کہ ہمے بوٹگا چہ، ہمے جورا چہ ہم پوائزن جوڑ بوت کت کنتیں۔ و ایشی ءَ چہ پوائزن ہم بنائینگ بوتا۔ نوں اللہ عالم، بازیں انچیں درچک استاں کہ آہاں چہ پوائزن جوڑ بیتیں۔ زہریلیں درچک گوشگ باں، زہریلیں فروٹ گوشگ باں کہ آ جنگل و گیاباناں رودنتیں۔ ما شمئے ٹیلیفون نیاہگا انت، نزاناں وجہ چے، بلے ترا وہد تک کہ سوتے نیمگا رویں، پدا کائیں شمئے ٹیلیفون اگر کاہنت تو ہوار کنگ باں، شمئے کلوہ اتکگ آہاں بھی ہوار کنیں۔ جانی بلے مارگے بدنتا دلبرا۔ چہ ساکن دل تئی ساکن نبی۔ پرچہ ساکن دل تئی ساکن نبی، پرچہ ساکن دل تئی ساکن نبی، تلوسی پہ بے بہائیں گوہرا، زندگاں دانکہ بگنداں دلبرا، ملکموت یل دے منا تو تیبرا، زندگاں دانکہ بگنداں دلبرا، زندگاں دانکہ بگنداں دلبرا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ مروچی جمادی الاول ءِ 8، 1445 ہجری و تاریخ مروچی 23 نومبر 2023 ءِ سال، روچ مروچی پنچشنبے ءِ انت۔ ما شمئے کستر شمئے بیلی قدیر واحد و اے دیوان ءِ توکا پہ بہر زوری ءِ ہاترا مئے نمبر انت باز ارزان، 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ چونکہ مرچی ما کول و قرار ءِ بابت ءَ گپ جنگا ایں کہ بازیں کول و قرار بنت انت، چونکہ سوت ءِ توکا دلبر گوشگا، گڑا دلبر ءِ واسطہ ہم کول و قرار کنگ بیت انت کہ اے من اے کول ءَ کناں، من اے قرار ءَ کناں کہ من گوں تو سانگ کناں، گڑا آئی ءِ گوما ہم کول و قرار کنگ بیت انت۔ و اے ہم یک کولے، اے ہم یک قرارے، اے ہم یک وعدہ ئے، اے ہم یک دلجمی یے کہ دیمے مردمارا تو دلجم کنے پہ وتیگی۔ بازیں دروگیں باں، بازیں راستیں باں و بازیں سنجیدہیں باں، بازیں بلکنا وتی وارے وش کنگے باں۔ و جہد برجاہ بہ بیت کہ غلط بیانی مہ بیتیں، کسی ءَ را ردیں گپ بہ ہچبر مہ گوش و آئی ءِ گوما تچکی و راستی ءَ مدام دیما بیا۔ جی۔ تنا وھد ءَ تک شمئے ٹیلیفون کہ نیاں، گڑا ما دیوان ءَ دیما بران بیں، یک زیبداریں سوتی ءِ نیمگا شمارا بریں۔ اے پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا شما مارا گوش دارگا ات۔ مڑداراں، گوشنت کہ یک زمانگے چہ درستاں چہ پیسر چین ءَ کاگد ہڈ دات، ہڈ کت و جنگی ہما شورا و ٹوپ ہڈ داتنت و شریں حکومتی نظامے بندات کت، بلے لہتیں وہدا رند چین انچو پشتا شت کہ کسا نام نہ گپت و ایندگہ قوماں ہمے تکاں باج برت و گیشتریں دیمروی یے کت۔ عرباں، عباسی ہما خلیفہانی دورا ماں بغداد ءَ علمی پڑا یونان ءِ علمی و فکری کتاب و نوشتانکانی ہما شریں رجانک ماں عربی ءَ تیار کتنت۔ یک تیار کنگ بوتنت۔ جان سلامتی و طبیبی ءِ علم ءَ دیمروی کت۔ الجبرا ءِ علم دیما شت، بلے 12می صدی ءَ اے بادشاہیانی پرشت و پروش بنا بوت و علم و زانت ءِ پڑاں دیمروی ءِ کار مہتل بوتنت و رندترا علم و زانت و فلسفہ ءِ بدلا مسلمانانی و ملاہی شدتاں عرب و ایندگہ مسلمانانی علمی و فکری جہد و کوشست چیر ترینت یا چیر ترینگ بوتاں آہانی دستاں۔ و ایشانی جاگہاں یورپ دیما اتک و عرباں تاں روچ ءِ مروچی علمی و فکری مزن مردی ءِ تران کت نہ کت و ہندوستان ءِ کوہنیں دور و باریگاں کہ اودا چرائیا ہم ساری علم و فہم و مذہبی و راجی علم، زانت یا دیمروی ءِ منزلاں بزاں بران ات، بلے ہندوستان ءِ سرا 34,000 سالانی دوران ءَ بزاں ڈنی قومانی پدماں پد ءِ الگار بزاں جنگ و بیڑ برگ و جنگانی سبب ءَ بازیں مردم یا کماندار و بادشاہانی لوٹ و پل و ہما ہندوستان ءِ قدیمیں علم و زانت ءِ ایرجیگ و تباہ کنگ ءِ سبب ہمے جوڑ بوتنت۔ نوں ما چاریں کہ زمانگ ءَ ہردیں کہ جنگ کہ آ جاگہ کہ بناہ بیتیں، گڑا آ جاگہ ءَ یقیناً وتی اثر ءَ دور داں، چہ دپ جنگی بہ بی، چہ دل جنگی بہ بی، چہ تیر جنگی بہ بی یا ٹوپ و بمب جنگی بہ بی۔ اے دراہیں جنگ وتی اثر ءَ دور دیاں و مردمانی توکا دوری پیداک کناں۔ انچو کہ ما گندگا ایں، اسرائیل و فلسطین ءِ نیاما اے شریں گپے کہ زی دیما اتکگ ات کہ 4 روچے جنگ بندی ءِ اعلان بوتا۔ و آئی ءِ عوضا آ مردم کہ 150 غالباً آہانی نوٹیبل شخصیت انت کہ فلسطینیانی دستا ہاں، ایشانی لوٹ و ایشان فلسطینی مردمانی دیگ ءِ یکی دومی ءَ را، اے ردا حماس ءِ گوں بزاں اسرائیل ءِ نیاما اے جنگ بندی ءِ 4 روچ ءِ واسطہ جار جنگ بوتا۔ نوں اللہ عالم 4 روچ ءَ چہ پد جنگ بیت یا کہ معاملہ سرد باں، بلے ما دعا کنیں کہ کامیابی ہر حال ءِ توکا فلسطین ءِ بہ بات و فلسطین مئے دل انت، مئے جان انت، مئے ساہ انت، پرچہ کہ آ گوں ما سیادی داراں، آ مئے مسلماناں و آہانی سرا ظلم و زوراکی بوگا انت کہ یک یہودی لابی یے آہانی سرا ظلم و جبر کنگا انت و بیڑ برگا انت۔ مڑاداراں، رویں دیمترا دگہ یک پربندے نیمگا، ترا وہدا تک شمئے ٹیلیفون کہ کاہاں ہوار کنگ باں یا کہ شمئے کلوہ و میسج۔ تف تف بی جنگا بم و تپنگا، تف تف بی جنگا بم و تپنگا، خون خوار پشنگا بے نام و ننگا، خون خوار پشنگا بے نام و ننگا، امنے پھلنگا لعنت بی جنگا۔ استو ما انسان ما امن لوٹاں، استو ما انسان ما امن لوٹاں۔ تف تف بی جنگا بم و تفنگا، تف تف بی جنگا بم و تفنگا، خون خوار پشنگا بے نام و ننگا، امنے پھلنگا لعنت بی جنگا۔ استو ما انسان ما امن لوٹاں، استو ما انسان ما امن لوٹاں۔ امن زندگانی، درما غمانی، زندے جوانی، کن مہربانی، محبت و جانی لعنت بی جنگا، محبت و جانی لعنت بی جنگا، لعنت بی جنگا۔ استو ما انسان ما امن لوٹاں، استو ما انسان ما امن لوٹاں۔ تف تف بی جنگا بم و تفنگا، تف تف بی جنگا بم و تفنگا، خون خوار پشنگا بے نام و ننگا، بے نام و ننگا، امنے پھلنگا، لعنت بی جنگا ما امن لوٹاں، استا ما انسان ما امن لوٹاں۔ خالق نگہواں، امنے بی قرواں، چنکس فراواں، تعریف کتک جوان۔ خالق نگہواں، امنے بی قرواں، چنکس فراواں، تعریف کتک جوان۔ گوشتا بلوچاں لعنت بی جنگا، لعنت بی جنگا۔ استو ما انسان ما امن لوٹاں، استو ما انسان ما امن لوٹاں۔ تف تف بی جنگا بم و تپنگا، خون خوار پشنگا بے نام و ننگا، امنے پھلنگا لعنت بی جنگا۔ استو ما انسان ما امن لوٹاں، استو ما انسان ما امن لوٹاں، استو ما انسان ما امن لوٹاں، استو ما انسان ما امن لوٹاں۔ جی، یقیناً جنگ ہرابیں چیزے اور جنگ یقیناً تباہی کاری، جنگ پرشت و پروشی کاری، جنگ دوری کاری اور چہ جنگا چے ما ہرچ وڑیں جنگا چے وتارا برکینیں اور دومی ءَ را ہم سر و سوج بکنیں۔ مڑدراں گوشی کارا بکن پکا، رندا مجن چکا۔ پکا کاری سکیں جوانیں و شریں چیزے، پرچہ کہ پکا کاری اگہ بہ بیتیں گڑا تو گوں سمجھداریں مردماں ہور تور گوشگ بے۔ و گوشن کہ زانتکار زانت و جست کن، نزانتکار نزانت و جست نہ کن۔ باید اشیں کہ مردم بزانت و رندا کہ استیں اے کارا پد بکن کہ ایشی ءِ اے کار ءِ مقصد چی ایں، اے کارا چی چی اثر کپی، اے کارا چی چی سان کپی، چی بیتیں۔ مڑدار شمئے ٹیلیفون و نیاہگا انت، امید کہ شما مارا گوش دارگا ات، بلے شمئے کرا وہد نیستیں یا شما ٹیلیفون جنگا ات، شمئے ٹیلیفون نہ لگگا انت، اے ڈول ہم بیتیں۔ بلے شمئے یک کلوہے اتکا، بانکیں گوہار شمع مسکین ءِ گوشیں کہ دائم گوں وشیاں لیب و گوازی بکنات، آمین ثم آمین۔ بلے وشیانی گوما لیب و گوازی ای نوکیں گپے پہ من۔ خالد تو اشکتا چہ ساری؟ اشکتا۔ وشیانی گوما لیب و گوازی بکنات۔ بزاں وہدا گوں وتی وشیاں بہ گوازینات۔ بہرحال، لک ہزار وار منت وار، بانکیں گوہار شمع مسکین صاحبہ۔ تو گوشے کہ قول و قرار دو تہرے بنت۔ یکے ہما کہ تو کسیا را زبانے دیئے کہ منی ودارا بکن و من پلاں وہدا کایاں۔ آ بزگ ساہت، دمان، روچ، ماہ و سالاں ہمے ودارا نندیت کہ من اگاں ٹگلت انت، بوت کنت، بوت بکن کہ آ مردم یا آ دوزواہ بیتیں و آئی ءِ دیما کپت نہ کنت کہ من وتی زبان وارتگ۔ اے وڑیں ردیں کار کنگ ءَ پد وتی زبان ءَ ببریت، دور بدنت، شرتر انت منی نزاں۔ جی ہو۔ و دومی قول ہما کہ کسی مصیبت ءِ تہا بہ بیتیں، کسی تکلیف ءِ تہا بہ بیتیں، کسی مصیبت زدہ بہ بیتیں، گڑا قول کنت کہ اگاں منی کار شر بہ بیت، گڑا من انچو زر و مال یا پلان جانور ءَ کشان و ہیرات کناں پہ ہدائے نام ءَ، یا بلے وہدے کہ کار کہ شر بیت، گڑا بیحال بیت۔ و باز رندا بیحال ہم بنتیں یا وتی قولا پد تریننتیں، گڑا آ گیشتر تاوان بار بیتیں۔ اول وا قول و قرار مکن یا قول و قرار مکن ات۔ اگاں کنے گڑا سرجم و برجمے بکن ات۔ تو اے حال دات کہ لالا جنید ءِ مکہیں ماتا اے کوڑہیں دگنیا یلہ کت و وتی ابدی ئیں زندمانا، وتی ابدی ئیں زندمانا شتگ و باز افسوس بوت۔ بلے دعا انت کہ اللہ باگیں بہشتا جاگہے بدنت و پژمندگانا صبر و آٹی بدنت۔ آمین ثم آمین۔ جی، لک ہزار وار منت وار سنگینی گوہار۔ جی، و ما ہنچو گوشیں، تئی آہگے گوں ہمراہداری کنگے لک لک منت وار۔ مرچی احسان کلان اسکانی نیتکا و مرچی ما بگوشاں حیدر علی ہم نیاہگائیں و مرچاں عزیز ڈولی کہ آئی چم شر بوتگاں، روچ ڈاکٹر گوشتگ کہ 10، 15 روچ چہ رند تو پدا برو وتی کار و کسبا، گڑا آ دزگٹیں وتی کار و کسبا شتا۔ گڑا شما دراہ کہ شتگے، گڑا پشکپتگیں تہنا من و شما مسکینیں۔ گڑا شما من جئین و شما گوشداری و باقی یوٹیوبراں آہانی میسج قول و قرار، قول و قرار یا پیغام یا چیز کاہنتیں کجا، گڑا ہمودا چی ما پدا چارن پسہ کناں۔ جی السلام علیکم۔ ترا تکے چون ءَ گوشے تو نیائے؟ من کمو سر دست چٹ اتوں، دار ءِ کپ کنگا اتوں۔ اچھا، اچھا، ماشاءاللہ، تو ہم دار کپ کنے، ہاں؟ جی ہاں، چون بکنے، لاپ لوٹی بلوچ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل۔ بلے مرچاں بیا کہ حیدر گوشی نوکیں یک تجربتے کامیاب بوتا، نوکیں چیزے اتکا، آ چیزے نام زانے چی ایں؟ آ کہ استیں یک چولہ اے و آ آئلا چی چلیتیں، چالو بیتیں۔ اچھا، آئل ءَ چی، ہاں؟ ہاں، ستکگیں آئل نے، ستکگیں 1 لیٹری آئل تر پورے ماہ بس ایں شی۔